সদর মোহাম্মদপুর জামে মসজিদের সম্মানিত খতিব হাফেজ মাওলানা রফিকুল ইসলাম সিরাজি সাহেব, হাফেজ মাওলানা রফিকুল ইসলাম সিরাজি সাহেব হযরতের গুরুত্বপূর্ণ তাকরীর পেশ করার জন্য মাহফিল ইন্তেজামিয়া কমিটির পক্ষ থেকে সবিনয় অনুরোধ জানাচ্ছি। السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي هدانا للإسلام، الذي نزل القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، وخلق الإنسان وكرمه وعلمه من البيان ما لم يعلم، فسبحان الذي لا يحصى امتنانه باللسان ولا بالقلم، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، لا ضد له ولا مثل له ولا مثيل له، ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا ومولانا محمد محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا الذي أرسله الله تعالى بالحق بشيرا ونذيرا، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يحب التوابين ويحب المتطهرين. صدق الله مولانا العظيم. وقال النبي صلى الله تعالى عليه وعلى آله وسلم: الطهور شطر الإيمان، أو كما قال النبي عليه الصلاة والسلام. وقال تعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أي قوم مسلمان خبردار خبردار أي قوم مسلمان خبردار خبردار ये वक्त न गफलत का होशियार होशियार ये वक्त न गफलत का होशियार होशियार या रब मेरे आँखों में समा जाए मदीना या रब मेरे आँखों में समा जाए मदीना मुद्दत से मेरा दिल में तमन्ना है मदीना मुद्दत से मेरा दिल में तमन्ना है मदीना तलवार बकट हो के नकल मैदान आसीर तलवार बकट हो के नकल मैदान आसीर दुश्मन की मुकाबिल तू लगाना रहे तकबीर दुश्मन की मुकाबिल तू लगाना